وحي أركان دور سني دا سيد دور سني أي ود عضو قضية دي نفسي هيد انت كبحين وقضتك إن عقيدة هي الدين لبره هي النقن هي أخلاق هي قابنا للاد رقية دمر باي ودور سنان كران ما يمرين وحي مرين قابة مثلا يوروب وحكا تشري تشري وحلا إذا ده حزام العفة سون كان دور سني دا سون لا إله ده وصيب القرون الوسطى بواد عانوها تلياني جي ملاه سواد وعام بحيا ساطر تودي وروغ جري لكن قرون الوسطى وقت جي اي حروب السليبية آت كوغالين دا قال لدى مسلمين تايكو سوق آديين اي الرقي سفر اي وحي وحل اي دمر كوساي ودور سنادان محالة سمية حزام العفة هلو طلبين هذه صون اما ماس كسميسن اما حديد بر كسميسن oo dumarka intan dhaxayay inta lagu xiro oo qafil dhinaca laga suro qafilma oo dabeetana ninku furaha qaatay u sameeyay iyadoo cifa la raadinayo xizaam al-ifa baa loo oran jiray 14th century meelaha soo aad u faafay hatta gabayagoodii weynaa Franciska Voltaire wakiil ahaa gabay buu leeyahay qasidatul qufl la yiraahdo qasidada qafilka oo kaga waramayo qof dumar ah oo dhalinyaro oo nin oday guursaday oo markaa qafilka u sameystay aan waa nooc min al-himaya uu arkeen inay isku ilaalin karaan hatta asriga dambe qaar Yurub lefteeda qayb ka mid ah dib u soo nooleeyay waa 1987 waxa la tilmaamayay nin ka mid ah nimankan wax tumay biraha sameeya oo Ingiriisi inuu leeyahay ilaa 35 kun oo suuno noocaas aan iibiyay oo ay iga qaateen buu yiri Faransiiska iyo Wilaayada Muttaxida iyo Beljika ugu badan buu leeyahay qoladan Suumanka ka iibiyay Faransiiska iyo Mareykanka iyo maxaa la yiraahdaa Beljik Belgium iyo kuwaas ugu badan bale asriga 2000-kii Belgium waxa ka dhacaysay inay Suumanka uu ninu haweenay intuu ku xiray booliisku soo qabtay wax la yaacni qisas aad u tira badan waxaa taa imika ay marinayaan isagoo elektroonika oo inta la isku xidho nambar lagu xidhaya ama saatan oo qafilmaya oo uu loo sameeyo meel yaro ay ka kaaji karto ama caynka laakiin qafilka uu ninku qaadanayo waxaa la mid ah kaasi waxaydan ugu qoslin waxaa la mid ah alkhitaan alfircauni kan soomaalidu samaysay gabadhaba hal la tolo yaan iyadana ciidanba la arkin waa nooc ka mid ah cifa la raadinaya dhowrsani baa la raadinaya marka inaan tusay ay u dhowrsanaato faraacinadii hore dawaarkaas ay marin jirtay waa la toli jiray ee noobiyiinta Soodaanta qaar ka mid ah silsilad bay ku xidhi jireen Soomaalida waxaa soo dhamina iyaguna khiyaataba isticmaalan in la tolo oo gabadha iyadoo loo raadinayo inay cifa hesho weli cifada bini'aadamku u jecel yahay xataa Mareykanka maanta hadda waxaa ka mid ah munadamaad الزواج الابيض اللي يرضى الغفا في مثلا وست فرانس جريده الله يرضى وحي قريسي منظمه ومرايك كلها الله يرضى برنامج تربيه من اجل العفه قبل الزواج اي سمايين وجائزه تبنكن او دولار ان لا سيو ان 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 كيسكورسر يا عدايه ان انا يسو قلمونين اما ان انت يدو بكرده لاركو لغورسدو عفيفده جائزة 10,000 دولار أين إلى هذا؟ غلا الجريدة دغرتي وحي ليين إلى أكتوبر 2008 كي لما هي بيليين ولي عد جائزة دكو قولي ستة مفع في فاللاي جائزة عدكو قولي ستة منظمة إن لحوشية دراد دي دي وحي اللمدة حتى الدولة دمريكا شن مليون دولار بيكو عاوسي سعى في فين ماذا سيلو الراديو يعني وحي لنا عفاضو وقرح بي بن آدم كوّد الطهي لكن قاب كله هلي لهابا للا إيهاي قول يا قاركود نفريق كلو قوة كسوهر جيدو انت بدن قوة ثقافة دو دو ينسو قادا إيهو حيدا دين إشباع الرغبة وردتك هلا سكوفة الصحو هلا درقيو مركاسي بهاشو جوك سنسا بيدا دين دبتنا وحي واركين سكولة دا وحن لغودiga كون نبال لقيبيا كنبال لوضا ardayga ama inanta ama inanka iskuul dhigta ee dugsi dhexe soo gaaray ee aan tijaabin qadiyada tan suuqa galini wuxuu u baahan yahay tabiib nafsi ah in loo diro
كابتي عقد نفسي يو psychological problems باهستا why not تساحبي ويا لو إذا ما عينك كان هلاو درو خبير محيا علم نفسي كنت تخصص وقف كان بلده هيستا كسارة بلده هيستا وين عنو زين السمينين إيقونا وغروب كلو حقا كانوا صعودة وغروب كان إنو غور رما نولا شوردن عاشقا كور رما TV قرية جريدة دنيا هستانية هبلاية واكو جعلة واكو جعلة إذا لقوع العلينة إياه وحكا لشيك ميساني تاهين كوح دا سيلة غروبي كاكو هسا إياك أوتما إياك فافين إياك TV قالي إياك جريدة دلي وحوردامي وغروب كا حمها فافين إياك ميدي غروب كا كاني وحاي قباني إلهي قرآن كاو حكولي والله يريد أن يتوب عليكم ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما إلهي وحو الربابة ليدينو يدوك التوبة أقبله ويريد الذين يتبعون الشهوات با إلهي كوا إيهو الشهوات نفسك الرعي كوح دا سنة ينوحي دون إيان محي أن تميلوا ميلا عظيما با إلهي إن ويننا وعطان إن حرف وينين يدون كل عاصوغة قشان إلهي قرآن كوحكو لي إن الذين يحبون أن تشيع الفاحشة ما هي إن الذين يفعلون الفاحشة كوالرب مينو كو الزنيستي يزناد يكوا كوالرب مينو وحن كوالرب مينا كوا شعل وحنفافان وضا كوا إلهي وحكو لي إن الذين يحبون كوا شعل أن تشيع الفاحشة في الذين آمنوا إن حمه كل حفافة كمؤمنين تاه كون دلني ردوا هسيا وشلقا عليا شعيل يغوضون كواسي له يحلي وحيلي لهم عذاب أليم في الدنيا والآخرة وقرآن ما هو وداد يعني الرأي وداد بايرية وداد باعين كلي باب كا كورب منه وحين كورب من آيات كقرآن كيقف ولباخري كرا في سورة النور كتالة إلا يحلي كوة شعل إن يفاف طحمه فاحشده زينده ما هكو السماين يهدى كور ربي مينو ايوا قولدا جعلوا وحكنين ففرد ليرادو سدخ غشو دليرادا نادي هلو سميو دليرادو هكولنتو دليرادو حوار هسميسو دليرادو هيسو تيمادو هبلا غوريغا هلغا سو سارو ددكو سوقا هيسكو برتو جامعدا كو كوخدان ودبا الهيره وها جعلي وحيلين با الهيره عذاب كلل بي الدنيا اخره بلي ما قران كتل ماميه اذا ايها الاخوه dadku waa qayb kuwa jecel ah oo iyagu waxan faafinaya iyo qayb rabta cifada oo dhowrsoorida rabta laakiin garan la siday dhowrsooridu ku iman lahayd oo qafile iyo dawaar iyo waxaasi u weecday si loo helo caafimaad taramaha nabi muhammad alayhi salatu wasalam xadiiska ka saxay wuxuu leeyahay faahishada iyo zinada iyo waxaasi duul kama soo dhaxbaxaan إلا يا إعلان صدان إعلان كوام حيوافع شذين وحفي عن لقديه هنا نيا هنا أنت هل كان كه سارين يا وكوتش علي يا وكوتش علي عوا ونسرع نذو وأنت أون هستو هستو حق لك ورب السميات مغش وإن يرو نادرة بدبر كير قومي جاي وضني وخير ورب موياني أنت هستو نقارنا هضة وأنت تن فاحشة ملك ما صوب حدا باو نبي محمد لي إلى أي فافته زنداسي إلا إلهي وحقو نحفاف يا يجنا حنو نضفافة يا حنو ندول كي يا كهر يا قونين يا حنو ندول كي يا كهر يا أنا يا قونين حديث كانوا كسر النبي عليه الصلاة والسلام وحش يا جي يقولون كان يمركو بطبا حنو نذا كنا شرائنا سيت ربطان وفاف رسيت ربطه أيها الإخوة وحينوت المامين وحويان عفضا يرنا ورسنده إن يتهي وح بن آدم كوش علي أخلاق ضفي عنك مدى أنت فاسد كأمويان سيدي اللي قوها لك رابي سويدين تلمركا عفا سيدي وي من كرتا سيبا ضدكو عفيف ونغن كرا وحي سويدين تلي وحي تهي إن لي سويديو قرآنك إلهي سبحانه وتعالى وحين أقول المامية دادكو إنا دور صنادان نبي محمدنا عليه الصلاة والسلام وحين أقول المامية
دور سنة داسين لبا ميدون لغو هلو دادالو غفكو دادالو ومجاهد اللو باهن يي يوحي لها المال أولا لأي مادو أما سيما هاي إن دادكو أي قور سدان طريقة كو أدوى قور نبي عليه الصلاة والسلام حلية دلن يروي قور سدان ورنكي دلن يري قور سنكرو قور سو ونبي محمد لي عليه الصلاة والسلام قفك ناكي حي قور سدان يساقو ربينو دور صنادو إلهي باب بلن قادي دوشي سساري إنو قفك سيو قرقاري سيدا وغيد وحين لله نايدتكو حبوبا هاي هاي سيبا دالي يرادو ثقافة دا دور سنان تاين اينو ديبو فافينو ودتكو اينو دور سنادو قرآن كتو سالي يالكو چيربان ييغان سوقا دان يامركا وننك ستور دالي يراه اما ايننك ستور دالي يراه او كتك تعفي في نمديد آخرين اني حجيه لينين دتكا فسادي يو ونفتان حيشن كرواية إيو وحاسين أن حجل وهلين ككواد وقصة يوسف عليه السلام نبي يوسف إله القرآن كوحين وقلت الماما يا إن قبر يسوس وبندكتي وراودت التي هو في بيتها قصة النبي يوسف الله سبحانه وتعالى كورمي وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون قصة وحي شيخ النبي يوسف أو ننأ أو دلن يرأ أو آن رير لحين أو أدونة أدونكو يعني وحنو قتشي دا قفك حرطاه عيبتو السيدة وقبطو أدونكو وما قبطو أدونة وغريبة قفكو مركو تشوغو نولك اللقا وضا قرن ايو إمكا إنا نيا إنا انتا وضا صعوده هلكا وضا مرا يدضاي قرن ايان هداي سوار كان متبدن بيسوح اللبا كان ماني وضا سعونين ومجرد لما غفاي قرن ايان اركان أما داد غريبة هدو اسكن احمره وحلقة يا باينا نوينو داد بنا آدم بايهينا نو يغا كير قرين إذن نبي يوسف نمبوها ورقو الدمر كسودة وچعلي وحيدا دان دراسات اي سمية وحي شاقان ننك انتباهي سوحا وقبة دان السوچة دي يا باينا والله بشي أي بحث ان ننكو تلمامي وحباشا مركو يما دام اسكح لقاي باشا قاي سمينا دان قفكو مركو قيري دي يوحا عاركو قبل هذيك الصباح أنا واقف توش غي سبعين هذا والله بدأ انتباهي سوق بدأني سوتشي ديانك ولذلك باي شياطين الإنس قد دوني دشوعة وحكستو ننسوتشي دين كرا قبل الله سارة قبلها رجع كبهه دو يسميين قبلها كبهه دو نوام حي والله تاعك سماه والله دارايا سيأيو ديل ديل دو وينك ديل ديل كشال قبلها كبته دو يسنجدها هذا قبر حقا قد ما مر سوق قرب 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 بعد ما قال يساو نينك كبير يسوب السنقران وايو حال الربعين اتصايكتو قبر درك دوا وضع موضو مدع الكن شيحان مدع الكن خميس تمد صوب حي مد شبع صوب حي با والله وضع إياه نينكم ما له خميس وح صوب حي شبع وح صوب حي وايا يسقى وح وين ماها قبر دا وحلا لي وح انتباه سو كيدري إذا نينكم أصليا بو دمركة ونكو دا وشان شيرا إذا يوسف نبوها وأمر لبادر دلني يروها وقفكم مركو جبوبه ده وحابة إسقاص يراد الدونست الدمان تدب سدراد تدب قفك الدونست كوير تهدو هدراد دم بيجا كدعه وذيك الزنا يستو كحن يدر دلني يراد الزنا يسته لبس سببات بوا وحنيو وحكوتشرا قوة آخرة إلى هيان والله هذلينين شيخ زان وحكومة دي هاي صدع دقافة مقوى حديث قلت الماما يو آخر إن أنا إلهي والله الله يرون حريصين يسقوا أضيبوا هدنا بلك رسي سمي يسقوا محسن أنت بدن وياك وأن نقول صمر حلالة إذا دل يروها يوسف أضم بوها نما نقول سم بوها قبل دا قريقو كولانو لا يو قريقو ميلايكا مغانتاي ماها
guriga way xidhxidhay oo qallaqati labwaaba ba ilahay ila albaabada iyo daaqadaha iyo meesho dhan way geejisay waa meel aan ciidiba joogin waa labadoodo kaliya gabadhu waa dhaatu mansabin wa jamaal bayd ama dhaatu nasabin wa jamaal waa gabadh quruux iyo boosare isku darsato de waa imraatul aziz boqorada iyo meelana wax la yaqaan hadii goor dumar qurux badan la inay guursadaan waa maladaatil xayaatka raadciyaan waa gabadh quruux badan oo sulaxiya waxbaabay mufasiriintu sheegaan gabadh qurux badan bay ahayd baa la yidhaahdaa waxaa intaa u raacday iyadaa daba ordaysa oo gabadhu markay xishoodka dhigto waa khatar iyadoo asliyan la yidhi nabi maxamed uu leeyahay calayhi salaatu wasalaam maana rag wax dumarka caqla yar oo haddana rag ka legdi og baa la leeyahay naqsaduddiin waa caql haddana waxaa la yidhi nin kastoo xaasim oo caqli badan hadday u faydfaydato meel daran bay kaga soo hadhaysaa sida daraaddeed haddii haweenti iyadu xishoodka dhigto inta badan zinada waxaa laga yaabaa inuu ninku afka ku ballaadhiyo doonistu xaggiisa ka timaado laakiin hadday gabadhuba bilowdo iyadu xiriyato waa bala kale nebi yuusuf waxaa soo dhibaa wada qabsaday mar qura haddana wuxuu ise soo taagay macaad allah waayo aakhuru xasuusay waxa dambeeyuu ogyey rabbigii inuu arkaya buu ogyoo daalacanayo haddaad waayeel iyo uu dadkan ka xishoonaysay ilaahay ku abuurtee ku khalqay ee ku naxariistee ku nimceeyey ee ku nooleeyey caafimaadka ku siiyey ee arsaaqdiisii iyo wixiisii intaad ku kibirto aad haddana wuxuu mamnuucay u kacaysu ka xishoonay macaad allaahi buu ise soo taagay ilaahay baa ka magan galay buu leeyahay taasi bale way hadiday waxaaba la yidhi waa lagu xidhi bale inta dumarkii oo dhan la isugu yeedhay ayay faraha isku gooyeen oo dabeetana waxaa lagu raacay gabadhii wax la ysku ceebeeyaba inaanay ahayn ilaahay qur-aanka wuxuu ku tilmaamayaa qad shagafahaa xubba waxay dhaahdaan waa xuubka wadnuhu markuu dilaacay sheegaan waxaasoo dhan iyadoo ku dhaceen ayuu dhowrsanaaday nebi yuusuf taasi waxay daliil u tahay qofku hadduu caqiido suuban haysto aakhirana ka fekerayo rabbigiina ku xidhan yahay inuu ka guulaysan karo masaa'ilkan inuu ka fogaado inuu ka guulaysan karo qur-aanku wuxuu kaloo inoo tilmaamayaa inan gabadh dhallinyaraa oo iyana dhowrsanaatay oo cibaado badnaatay oo ilaahay subxaanahu watacaala qur-aanka uu ku xusay dhowrsanideedaasi markii nebi yuusuf la tilmaamay inuu isagu istaagay mowqif ah rabbi sijnu axabu ilaya mima yadcuunanii ilayh nebi yuusuf isagu halkaasuu istaagay maaha zino qura inuu diiday waa zino iyo xadhi kala dooro gabadhaa boqoradda caynkaasa inaad la tubato iyo in xabsiga lagu rido maaha in layska kaa sii daayo ood xor ahaato in xabsi lagugu rido oo weliba xabsi boqortooyaah oo boqor hadduu ku xidho yaa kaa soo dayn dowladda cid kaloo loo ashtakoodaa ma jirta dee ninka u sarreeya hadduu ku xidho cid kaloo dambo loo ashtakoodaa ma jiro idan xabsi la filayo inuu ku abaadi doono ayuu wuxuu ka doortay inuu zina ku dhaco xumaanteedaa qur-aanku tilmaamaya markaa nebi yuusuf wuxuu leeyay rabbi sijnu axabu ilaya mima yadcuunanii ilayh ilaahow xabsiga agtayda lagaga kaalgacal badan yahay waxay iigu yeedhayaan rabbigayow haddaanad adigu iga weecnin waxay igu yeedhayaan asbu ilayhinna waakum min aljaahiliin buu leeyay ilaahay buu kaalmo weydiisanaya in alla dhowro subxaanahu wa tacaala qur-aanku wuxuu kaloo inoo tilmaamaya wa maryama ibnata cimraan alatii axsanat farjaha waa gabadhii ilaahay qur-aanka ku tilmaamayo inuu doortay malaa'igtu maxay ku tidhi ilaahay baa ku doortay baa la yidhi ina allaha astafaaki rabbaa ku doortaa la tilmaamaya ee usjuudi warkaci waqnati baa lagu tilmaamaya inay sujuuddo oo ilaahay u cibaadaysato oo ku dhowaato ammaanta ilaahay qur-aanka ugu sheegay waxaa ka mid ah inay allatii axsanat farjaha fanafakhnaa fiihi min ruuxina wasadaqat bikalimaati rabbiha wakutubi wakaanat min alqaanitiin farjigeeday dhowratay ilaahay wuxuu ku abaalmariyey in nebi aan aabba lahayn iyada la siiyo iyadoo nin ba u baahan nebiyullaahi ciisa
إن إلهي سبحانه وتعالى وكواب المريو. أيها الإخوة والله دور سنان كرامركا أحاديث بدن بالنبي قوينوت المامي عليه الصلاة والسلام ضد دور سنة ضيئة مالت قيامها عد عيد سودواته ضدك وقف ولبدي ديده نفطه هيسطه ضدك الحساب يقول لتاقنانا يو كنتن سنة ضد 50,000 عاما أيها لتاقنانا يا ماشة إما كدوني دايما سيرو شوقنا سنة ضيئة سوما أذكى عمرك أقوى واللحد التضباط الصنادات أي بدتك بركدة لأنه لا يمكن كدة على الدنيا كنت أن كنا الصنادات بد قيامة تجنن دونتا كنت أن كنا الصنادات قرب عدي تاجن وقرب عذابا وقرب حلو كدر دورين يان وقرب عدب كراهي ستا أنت ضدك الحساب يا وأنت عن شني النار لجاري ما ينكو ربينا يجدك السراد يا مالها أنت على سلتكين كنت كأكون السندود اللي تاجني هاي نبي محمد وحش عليه الصلاة والسلام ضد يجا عرش الرحمن هرسن دورة عرش الرحمن ضد هرسن دورة ضد كأو حكم ده إمام عادلة صومها وحكم ده شاب نشأ في عبادة الله ولد اللي يراه وإلهي عبادتي سمحي كبر باري يعني دلنيار ينو بود بود أبا لقي ورغن حماده سيدادتك وبدن يهي لكن هدو وقت قاسي نفتح حجنكرو إلهي باو بلان قاضي إنو محي عرش الرحمن كنت كاكونا السنادات قولادا هرساني سينو كوشيريو وحكا لو كمدا نموية عدي بالي امرات ذاته هاي نمي قبرنا سيوية عدي نصبك إيا منصبك إيا جمالك إيا وحاصله قبل ما قعية ما موسى قروح بس قدر سطاي أوي يا ديو كويري محي إني أخاف الله إلهي بانك عبسانيا وقف عفافة قف نور صنادي عفيف العفة أبا المركة دوا محي وكنت نكون أصنا دودو بن آدم كو قيامها ورن يهي الله وضع على عليه إن ضدق عرش الرحمن هرسطا كل كي نبتي مشكلة الرب كنا فيه أي أبا المركز دي أدونك وحلة الماما يا عفاف نماذا إن يتي وحي إلهي فرج كفره نبي عليه الصلاة والسلام وحوت الماما صدحنين أرد اللي يراه صدحنين وإنت بور قلين يقول لغين يرهب هلو دبتنا بور قد قلي أرد يحكو دمي او دبتنا الهي كبريين ولبا وحي عمل كيف عناية وسميي او مدين والد كيو سمفالي تشري والد كيو سمفالي تشري ايو ربي كبريي الهي دقيحين بفيد او مدين وحو كبريي ربي امانو انو عيد شقاله خرش يسيو كغتقي او بديي او دبتنا حوله يتربطي وننكي وشقين يسيي امانا داينو قلي او الهي سبحانه وتعالى دقيحين كلك فيدي ككلنا وحنبي وقت المامي إنه إن أديرتي أو قرح بدنيد بمدة بس سعدي ويسكد يينو قبرنا تنهله ويديد وادم بعبار يد باته هالشيء يضو باهنا بريو طبع سيوتمي دبتنا عرفوا كسر ردو حول الحول بضم بقصين يهداد ما أنت يغبش باهدي وحي كأنت قبرنا ترينا يشبطه ويسديبته إسنا حول بضم ونسكيل الدهب كبضا أيو شاك كدب مركو يسير حمه سماء بيوانس اتق الله باتر ورلاه كبقو وفرجك كان بكرادة إذا كتش بني وحان شرع وخوبا نينين ونحي اتق الله إذا سقلبك سيك الشي دب ترفره كقاضي قبل الدهب كي نووسي حمه نووس كدعي نبي محمد حلي عليه الصلاة والسلام راجع حينتها دال لقى فيده وكصابحين إذن عفيف نمضه بلا يدا الدون بلا جا بحصده بلا يوين كدوني دا قفكم مركو عفيف نغضه أيه لقى جا بحصده دال ينروي بلا النبي عليه الصلاة والسلام وحط المام قصة ضطي هراء حديث الجريج حديث شيخ يوم ما حديث صحيحة حديث الجريج محو شيخ نين عابده وضطي هراء كمده
oo dadka ba intu iskaga tagay Soomaa samaystay oo Soomaada laba dabaq ka dhigo xagga sare ku cibaadeysta ayaa hooyadii u timi dabatana salaad bu ku jiray hooyadii ba u yadaa jureej bay tiri dabatana wuxuu dhii hooyo iyo salaad salaad dib uska wata maalin kale ay u timi hadana sidii ba u yaad salaad isagoo ku jiro ninkani salaad uu baabu taagay salaad dib uska wada mar saddexaad ba u yaad salaad dib uska waday salaantii way ka caroto way habaartantay ilaa ay waxan bariyay bay tiri Allaah adiga wajiga dumarka xunuuna ku tuso waalidka waxaan kula talin lahaa inaanay caruurta habaarin habaarkaygu aniga biyo looga dhigay waxba lagama dhigo balaayo noqda waxaa dadka dhib haysata habaar waalid baa u badan baan isleeyahay xuquuqta waalidkuna waalidku la ixtiraamo waayo warkiisa la dhageysto waayo ninkani waa salaad wuxuu kala dooranayaa salaada laakiin sunnahayd salaada waajibka lagama baxo la taacata limakhluuq fi macsiyati alkhaliq salaada waajibka cidna loogama baxo ama salaad sunnah haddaad ku jirto oo hooyada halka ka yeedha ama abaha yeedho waxa kugu waajiba inaad haya tiraahdo iyaga inaad ajiibto salaada ka baxdid sunnah la wadi maayo salaad baan ku jiriya warkaasi ma jiro hadday salaadu halkaa ka yeedho adigoo salaad sunnah iskaga jira waa loo jawaabaya hadduu aabba yeedhana waa loo jawaabaya jurayju wuxuu isku adkeeyey salaad salaad buu ku caasiyey hooyadii way habaarta waxay tidhi ilaahay waxaan kuu baryay dumarka xunxun wejigooda inaa la ku tuso reer banu israa'iil iyo qoladii unbaa waxay isweydweydiiyeen jurayjkana waa kano waa cibaado badan waa kano nagaad qurux badan laakiin quruxdeeda bala ku qabto oo suuqa gashay ayaa tiri jureyshka sheegaysaan inaa fitnayn kara ma samayn kartid baa laydhaa baligu dayabay tiri jureyj bay isu soo bandhigtay jureyj cibaadadiisu hooyadii baabu la hadli waaye manaa kale u danka leeyay cibaadadiisu iska wata waa u jooqi waaye jureyj markuu la hadli waayey ayay dhoobi ama qowsaar kan xoolaha raaca oo xero ka hooseysa halkan xoolaha ku xaraysta ayay isu dhiibtay ninkaas iskala seexatay ilmay dhashay magaaladii intay geysay ba waxay tidhi ilmaha kan jureyj baa dhalay odayga Soomaacada ku cibaadeysanaya jureyj baa dhalay magaaladii waxay yidhaahdeen ma ninkii anaga awliyada isaga kaa dhigaya halka kan galay baa ilmaha kan ka dhalay waa la soo carro meeshiisiiba waa la dumiyey dad qaylinaya waar maxaa jira buu yidhi waxaa la yidhi gabadha maad ka siinaysato ilmaha baad dhashay in yarigu siba buu yidhi waa cibaadaysta ilaahay siibuu baryey rabbuu baryey kadibna bal ilmuhu mee buu yidhi ilmihii baa loo yeedhay waa kan baa la yidhi ilmo yaroo dee dharabta lagu sido ilmihii buu gujiyo wuxuu yidhi yaa walad man abuuk buu yidhi war waa kuma aabbahaa waa ilmo yaroo dharabta lagu sido ilaahay baa ka hadliyo kii yaraabaa wuxuu yidhi qawseerka ay dhalay kanaadhiga raaca xoolaha meesha ku haya kaasaa aabbahaya buu yidhi qisadatani dhowr waxba way tilmaamaysaa kow waxa koowaad ay tilmaamaysaa waxa weeyaan awliyada ilaahay haddaad ka midto hooyo ku habaarto wuu kugu dhacaya ogow waxa labaad ay tilmaamaysaa waxa weeyaan qofku hadduu rabbigii si dhaba u caabudo ilaahay cibaadadiisa isagana ma halleeyo ninka kar imtixaan buu ku jiray ah in loo haysto walad yaroo zina oo aanu dhalin oo naag xumaa ilaada isagaa dhalay ilaahay markuu baryeyna wuxuu weydiiyey kaa yar in laga hadliyo ilaahay karaam uu siiyaa in wiilka yare ka hadlo ninkaa karaamadu ka dhacaysa ilmaha intuu gujiyo le mana abuuka ilmuu hadlayaa islaantii ku tidhi ilaahay waxaan kuu baryay wejiga dumarka xunxun alla inuu ku tuso in la tuso daayadda waabay qabsatay maaha dumar xun muu arag oo qudhay way hortaagantay waxay leedahay adiga ilmaha naga dhalay habaarkeedii baa ku dhacay laakiin dhanka kalena waxaynu arkaynaa caafifnimadiisii dhowrsoonidiisii uu naagtan ka dhowrsanaaday ee uu isu dhiibi waayey wax kastoo ay sheegtay in ilaahay xataa ilmaha yar uga hadliyo markhaati uu helay waxaan leenahay gaalow iska takhitaanka fircooniga adigu kaa yimi isagaa xisaamkan iyo waxaan watay iyo fircoon iyo waxaan oo dhan islaamkeenna haddaynu u noqonaa waxaan oo dhammi baabaaya xishmadii iyo dhaqankii iyo xayaagii iyo dadnimadii inuu soo noqdo islaamnimadeenna inaynu dib ugu noqonno dhallinyaro idinkuna se u dhowrsanaataan kow musiiraadka ka baxa musiiraadku waa laba musiiraad khaarijiya waxa qofka kiciya
قفك بني آدم كاي ميل هدو قادات شرطاي خطرت اينو صور نقضة وميلها نبي يوسف يو محالة إذا ننك أقودكو كدومي يو جوري جيني من كان يقول ماشا خطرت انتي قادين بيها دانا دور صناده سيلا ينوغوت الماما آخرين الدليل هلين لكن إنك شرع قوحينا فري ماشا إنن قادين مركو هرين ميلكو هرين سيكو جوك سنو وآه إشاد الله وحبه وينك هسي إيجي وآه إنن تاي حشود وآه إنن كو حشود وآه إسكود حدر سمينا وحان وردمي وحي حزاميين وحي تادويهين إن وحي يقدم بيوزين يودعه وعفة اللسان هي سمع هي بصر إلهي قرآن كوينا فرينا ينوشينا دوره سينا عافف نمدى وقارنو إذن مصيراتك خارجك وحواستي نشانتا عينا ينو إلى النواكو دارك إيا مريح ينو حدانا ينو إلى النواكو رقنا مريح قالت كانت رضا بدن لين ليس كدائي مريح قالت كو حد بينو قارسي سنهي إنا دارك توقف سلاتو كريو الدبادو قاونتي بساكي دبالدوكو قلا صفك كاهو الرئيين انكوتو كريو الدبادي ساكو مغانسا وعيب سلادنا صحيح مايسو لكن قال باي نوصو طلا يومالي بموضو طلا مد دبادا لغا حدو مد عنده هستيادا لغا حدو مد بوديا لغا حدو وادر قال وحي هيدا ماينا ندر مسلم صو طلا اما دوار ولهي نينو تقريو در كتولة جرنو طلانو لباسك هبلو قادنا يعني كأنا ما دو قادنا يعني لبادو بدر مسلمين ونقضوا در عورضة أسطورة ونكود تشسرين وفال حمين وحين أوبا هنى مرك وحاسوا مصيراتك خارجي قاها مصيراتك نفسي قانا إنا تكديس وآه دلن يردو حيوبا هنتا يدد عمليين ومشغولة إنا نقضا هداد إنرچيقا قا استعماشو تمر كي يوحى مواد الله بيس هدي سين ارتشقو انتو كوكو كايت سمو ما انتو دانا مقاحف اللي دو شيكين ساردو حبقة بانين عنانا قاد برطي فيد كماركا تكتك قريقا صور راي اندها قهري عيا عيا انشرين خيادا كوكو بضان لكن وحاسو دي موحي كي ما دين عمل لأيدا قفكن سيدا نافك حوالا وحنا عنا ايا بيرك رو تشيفسن ايا وحادو باهان تهي كو انا تشقص ما يستو وحخرسه وحطالعه وحبره حوكسه وحقبه حتى عيارتك إنك قلبتك وبدأ صو عياري دي سنان سلادو كتاقين عاوة ميلا قبر ما يوسك السيحاني يودان لي سعيك ما إنك باسكت بول صو تورتوري عاوة سنان ميلا قبر ما يوسك إن ارتقا قيباد وحكا لكو استعماش إنك انتو ميل فرستي سادح ساعدو تبوغ أخرين أي وادان لي يو سيحاني هذا تي إن ارتقا قي استعمالي ويدو كوكوكا يتسامو فيت كاتشي أكبر أبي يهب لا يلا هذا لي حاجة كبود يا ماشي كبود إذن كو ده اللي يرى هذا ربطان فراغ كبحة فراغ ودتك الدلاء قف عمر جيسي وحو كوكا بتجرن ويواعب عمر جوا نعمة قال لك سيجي هذا النعمة ده جرن بوي ده واحد قصة بيسات رام حين كود الله وقتك واعب فراغ عاسي ومصيراتك داخل أبو كمدي فراغ مركو كوغوتي ربطه عنادو كوغوتي ربطه هداي داي عنادو كوغوتي ربطه انا يدا اسكاي ريبا لغويري حتى يوم حي سمي صوم با لغويري نين غاچون ايا دمر كما فكرو بركا لا درغو ايا دمر كا لا فكرا اذا هدات صومتنا وحن وادي لا بيسا نبي خول ور دال يروي غورسدا هدا تا وودي ويدان طريقه كلي دي فرن وا مخيب نبي غولاي ده وا صوما dalin yaro isoonki inuu hadduu noqdo bil ka bil ramadaan dunba suugtaa sooma inta alla waafajiye ragga ay waa inta ramadaan ta soonta laakiin waxa layno baneeyay inuu khamiis soono oo isniin soono oo ayaamul bid ka soono oo maalmo tira badan oo sunana oo soo aroray soono waxa soo dhame waxa weeyaan li tarbiyati lanfus in laynagu rabeeyo haday dhalinyaradu dhowr sanaato waxay noqonaysaa bulsho qurux badan ma dhalanaysa oo رقية دمر برد ورسان وزنة إيا حنونة دفافية قولن قرد مكا بحي وعبادة إيا وحصوصار إيا مشغول وحكا لكو وحن كسو كوبة يا مركة نبي محمد عليه الصلاة والسلام دعوين كيسي وحكم دها اللهم إنا سألك حاو نبي كدو عسيني اللهم إنا سألك الهدى والتقى والعفاف والغنى دورسوني وإلهي ويدسني بضيع إن إلهي سبحانه وتعالى دورسوني ويدستان نبي الله دوري
أي هدنا إلهي دورسوني ويدسنية إذن دورسوني دوا مجاهدة بيرلاني ووح دادال أباها وبريات كوكبته إلهي برياديسة هي عبادة ديسة هاد كوكبته بباحية بلشدي دورسوني دو كبادتانا خير كوكبته إلهي وحن كبرية سبحانه وتعالى إنو أننا دوره إذن كانوا إذن دوره دادك مسلمين توردنا دين تودو دبوك علي سيو دور سبان صلى الله على نبي محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.